Assalamu alaikum wa rahmatullahi ta'ala wa barakatuh. La leçon d'aujourd'hui concernant la conjugaison pour les élèves de la 5e année primaire. درس اليوم يتعلق بتصريف الأفعال l'imparfait de l'indicatif. نتحدث عن زمن l'imparfait de l'indicatif. Alors قبل ما نبدأ نشرح الدرس من فضلكم فضلا وليس أمرا عاونوني بلي جيم et abonnement s'il vous plaît et partagez le maximum باش نقدروا تكون الفائدة أعم بإذن الله تعالى. كما قلت لكم سابقا كل أستاذ وطريقة شرحه للدروس، نتمنى تكون الطريقة تاعي نالت إعجابكم واستطاعوا الوليدات أنهم يفهموا عليا. Alors, je commence. L'imparfait de l'indicatif. L'imparfait نبداو ساعة نعرفوه وش هو هذا l'imparfait. لازم التلميذ يعرف وش راح يدير بالامبارفي هذا. l'imparfait de l'indicatif est un temps simple. يعني معناها l'imparfait راهو زمن سامبل بسيط، ماهوش من الازمنه المركبه. اذا هنا يبان لنا بلي كاين ازمنه مركبه كيما الباسي كومبوزي اللي قريناه قبل، وكاين ازمنه بسيطه كيما لو باسي سامبل لو فيتور سامبل. l'imparfait ثاني راهو من الازمنه البسيطه. c'est un temps du passé، هو زمن ماضي. اذا أنا l'imparfait هذا اللي راني نقرأ فيه راهو زمن يتحدث عن حدث أو فعل وقع في الماضي. إذا l'imparfait راهو زمن من الأزمنة الماضية نعبر فيه عن حدث وقع في الماضي. كاين ميزات نعرف بهم الزمن باللي راهو في l'imparfait راح نذكرهم. أول حاجة il exprime des actions qui durent. l'imparfait يعبر عن أفعال أو أحداث دامت في الماضي، كانت عندها مدة. أحداث أو أفعال تتسم بالديمومة، أفعال تدوم لكنها دامت في الماضي وليس في الحاضر. لازم نعرف دائما ونبقى دائما متذكرة ولا متذكر باللي l'imparfait راهو في الماضي. إذن أفعال تدوم في الماضي. أعطيك مثال لتوضيح هذا الكلام. autrefois les gens voyageaient à pied. autrefois هي معناها في قديم الزمان أو سابقا أو في مرة قديمة، في مرة من المرات القديمة. les gens voyageaient à pied. الأشخاص يسافرون. سافروا وخلصوا أي autrefois. لازم نعرف باللي راهي autrefois معناها في الماضي. في الماضي كان يا مكان في الماضي. les gens voyageaient الأشخاص ينتقلون أو يسافرون أبي على الأقدام. السفر نلاحظ أن السفر يدوم مدة معينة، إلا أن ديمومة هذا السفر كانت في الماضي في زمن l'imparfait. très bien، راكم تفهموا فيا. ثاني حاجة il exprime des actions qui se répètent dans le passé. هو يعبر عن أفعال أو أحداث qui se répètent dans le passé. التكرار ثاني حاجة يتسم بها أو يتميز بها l'imparfait de l'indicatif، هو أن الأفعال تتسم تاعو بالتكرار، تتميز بالتكرار. التكرار دائما في الماضي أعزائي التلاميذ، التكرار تاعو ديما يكون في الماضي. pendant les vacances أثناء العطلة je jouais avec mes cousins. لعبت مع أبنائي عمي. alors je jouais درنا l'imparfait هذا وقتها كان أثناء الفاكونس. لي فاكونس هادو العطلة لعبت مع أبناء عمي مش مرة ومشي زوج. إذن اللعب تكرر، فعل اللعب تكرر متى؟ في الماضي dans l'imparfait de l'indicatif. très bien. alors depuis hier منذ البارحة les ouvriers العمال réparer la fuite d'eau وهم يصلحون ثقب الحنفية. ثقب في الحنفية من البارحة، من البارحة هما يصلحوا في الثقب تاع الحنفية. إذن العمال العمل اللي قاموا به هو الإصلاح هذا دام منذ البارحة إلى اليوم. إذن العمل راهو دام مدة وتكررت عملية الإصلاح تاع الحنفية. نتمنى تكونوا فهمتوني وليداتي التلاميذ. alors دوكا راح ننتقلوا لحاجه ايضا مهمه جدا، هي لي terminaisons de l'imparfait sont invariables. النهايات اللي نوضعوها l'imparfait راهي مختلفه ومتنوعه وتختلف من ضمير الى اخر. alors حنا في بكري كما قريت انايا كانوا الاساتذه تاعنا ربي يذكرهم بالخير يحفظونا بالطريقه هذه. je AIS tu AIS il elle AIT nous
I-O-N-S, vous, E-E-Z, il avec S, elle avec S, et E-N-T. هذه هي الطريقة اللي نحفظ بها l'imparfait. A-I-S, A-I-S, A-I-T, E-O-N-S, E-E-Z, E-E-N-T. Ou bien A-I-E-N-T. A-I-E-N-T. كاينه حيله ايضا نعرف بها الزمن تاعي بلي راهو في لامبارفي. انا كي نلقى السؤال يعطيني في السوجي تاعي السؤال حول الى زمن لامبارفي، الفعل بين قوسين ضعه في لامبارفي مي لي فيرب سويفون على لامبارفي دو لانديكاتيف. كي نشوف مع كلمه لامبارفي انظر الى النهايه تاعها عزيزي التلميذ ا اي تي. انظر الى النهايه، اسفه، ا لامبارفي ا اي تي. ها هي النهايه ا اي تي. ا اي تي انا الزمن تاعي كيفاه ا اي اس ا اي اس ا اي تي. هنا كنا نتذكروا كانت هذه الحيله اللي كانوا اساتذتنا الكرام ربي يذكرهم بالخير كانوا يقولوا لنا تفكروا كيف ينتهي لامبارفي ا اي تي. نتفكروا باللي ا اي اس ا اي اس ا اي تي ا اي تي فواسي لا اي تي اللي كنت نحكي عليها. ثاني حاجه تهمني عزيزي التلميذ هي انك تعرف اتر وافوار كيفاه يتصرفوا. être ou avoir كيفاه يتصرفوا dans le temps de l'imparfait. l'imparfait de l'indicatif مع être قلنا هو الكيان، هو الوجود تاع الشخص، هو الكينونه. alors j'étais هنا درت دائره على الاو على خاطر الجو او مع الفوايل هذا ما نقدروش نحطهم مع بعضهم. alors je mets l'apostrophe. j'étais, tu étais, il était, nous étions, vous étiez, il ou elle était. هذا بالنسبة لأتر. مع أفواغ نفس الطريقة نحي الأو باسكو سون دو فوايل et je mets l'accent. j'avais, tu avais, il avait, nous avions, vous aviez, il ou elle avec S avait A-I-E-N-T. أنا أفواغ نستعملوه ديما للملكية ولا الإحساس بشيء ما، للملكية أو الإحساس بشيء ما أو شعور يخالجنا. très bien mes élèves. ثم أنا كي نعرف être و avoir نأكد لك باللي راح تسهل عليك عملية فهم هذا الزمن. راح ننتقلوا كيفاه شكلنا l'imparfait. alors راح نعطيك أمثلة. ma sœur attendait le train. أختي انتظرت القطار. attendez c'est le verbe attendre, la troisième groupe, verbe du troisième groupe. Au cirque, le clown faisait rire les spectateurs. في السيرك المهرج يضحك، يقوم بإضحاك les spectateurs. نلاحظ أن هنا الانتظار دام مدة، أيضا إضحاك المتفرجين بالنسبة للمهرج الذي في السيرك قد دام مدة. faisait c'est le verbe faire, verbe du troisième groupe. On a aussi les enfants applaudissaient. الأطفال يصفقون. verbe applaudir c'est le verbe du deuxième groupe. très bien. الأطفال يصفقون. نلاحظ أيضا أن عملية التصفيق تتكرر وتدوم مدة معينة إلا أنها في الماضي. دائما أتذكر بلي الزمن تاعي راهو في الماضي. la formation de l'imparfait. جينا للمهم والمفيد. formation de l'imparfait. كيف نشكل زمن l'imparfait؟ l'imparfait تاعي يتشكل من واش؟ من راديكال اللي هو أصل ولا جذر الفعل بلس لا terminaison بالإضافة إلى النهاية اللي رايحة نضيفها له. النهايات اللي حفظناهم AIS, AIS, AIT, EONS, EEZ, IENT. مثال je marche. أمشي هو الفيرب تيري دو فيرب marcher ER de premier groupe. أنا نحي الER نحيها ونزيد له النهاية AIS. je marchais. nous aimions le verbe aimer ER et ONS يولي nous aimions. vous preniez. preniez c'est le verbe prendre troisième groupe يولي preniez نحيس DRE ولا preniez. il partait le verbe partir troisième groupe أصبح partait AIT. نراعي دائما الضمير أو le groupe nominal sujet qui correspondant. il dormait AIENT il avec S AIENT il dormait AIENT.
acheter. Très bien mes chers élèves. On va tourner la page. أنا هذا الكتاب راهو خارجي استعملته في إلقاء الدروس بالنسبة لتلامذتي وحبيت نفيدكم به. Les verbes du deuxième groupe se conjuguent avec la syllabe I que l'on ajoute au radical. هنا الأفعال تاعنا كي تكون deuxième groupe كيما الفعل finir واش راح نزيد لها I هذه نسميوها سيلاب. تعلمنا بلي كلمة سيلاب هي مقطع. تسمى الفعل تاعي نخلي الراديكال. لاحظوا الفعل نخلي الراديكال فينير هو كان فينير. ها هي لا تيرمينيزون دو دوزيام جروب نحيها فينير نخلي فم نزيد لها اي ونضيف النهايات تاعي اللي هي اي اس تصبح اي اس. نلاحظ هنا اي اس في مثال فعل فينير جو finissais vous réfléchir finissez معناها ينهي أنهى وخلص. verbe réfléchir je réfléchissais AIS أفكر. verbe choisir tu choisissais أنت تختار. grandir يكبر AIS grandissez هو يكبر. remplir nous remplissions نحن نملئ الفعل ملأ nous remplissions. Le verbe bâtir يحارب vous bâtissiez IWS et EZ. Le verbe franchir il franchissait AIENT. لماذا AIENT؟ لأن il avec S. franchir يصارح. Je sais que l'imparfait est un temps passé. تعلمنا الآن بلي راهو l'imparfait هو زمن من الماضي. ننتقل إلى التمرين حتى نطمن على وليداتي بلي راهم فهموا. verbe casser de premier groupe. عطاوني الراديكال. voilà le radical. voilà le verbe à l'imparfait. je cassais AIS منحينا le ER نحيناها. gardينا le radical وضفنا AIS اللي هي terminaison de l'imparfait. couper نديرو نفس العملية. ها هو الراديكال coupe il coupait يصبح هكذا أي مع il AIT. إذن هنا تعتمد على حفظ التلميذ لنهايات l'imparfait. acheter أيضا ER نحيها يصبح achète بدون ER. nous achetions IONS. très bien. fermer نحي ال ER يصبح ferme بدون ال ER. elle ferme AIENT. voilà. très bien mes chers élèves. alors je passe la deuxième exercice. conjugue l'imparfait aux troisième personne du singulier. conjugue à l'imparfait aux troisième personne du singulier. être au stade et parler aux joueurs. راح نصرفوا هاد الأفعال مع من être et parler مع الضمائر مع je مع tu مع il et مع elle. هادو هما لي 3 personnes du singulier. ها هو التمرين. نتمنى يكون وليداتي كتبوا الجملة être au stade et parler aux joueurs. أنا باش نعطيك الآن التمرين نحلوه مع بعض سوية. je alors j'étais AIS j'étais au stade et parler aux joueurs. parler ها هو الفعل AIS. tu avec tu étais AIS au stade et tu parlais au CAIS. il était AIT. il parlait. هنا حطينا AIS هنا نحطو AIT. elle était et elle parlait AIT. très bien. التمرين الأخير
إذن je prends de la farine et faire de la pâte. Je prenais de la farine et je faisais de la pâte. Le verbe prendre, c'est le verbe tiré du troisième groupe. Faire, faisait, c'est le verbe faire aussi du troisième groupe. Je prenais avec elle. Je prenais A-I-T. Très bien. A-I-T. A-I-S نحطها غير مع الجو ومع tu. Et elle faisait. Faisait. A-I-T. Très bien. الآن diminuer la vitesse et ralentir au virage. انقص السرعة وأبطئ في المنعرج. Je diminuais. A-I-S. Nous diminuons. Très bien, bravo. I-O-N-S. Et nous ralentissons. Ralentissons. Très bien. I-O-N-S. أظن أنها ليست واضحة كما ينبغي. Il مع il le verbe diminuer. Nu. A-I-T. Très bien. A-I-T. A-I-T. Est-il ralentissez. A-I-T. Très bien. هذا هو زمن l'imparfait. أحسنتم mes élèves. نتمنى باللي الزمن ممتع، هو جد ممتع. نتمنى تحفظوه عن ظهر قلب، راح يكبر معاكم هذا الزمن حتى بربي ان شاء الله تقراو في البكالوريا باذن الله تعالى. متابعه مفيده، ما تنسونيش بالجيم والبارتاج. الى اللقاء في فيديو اخر، والسلام عليكم ورحمه الله تعالى وبركاته.